معكم ان شاء الله تكونوا بخير. Enfin, on est là pour la deuxième partie de la vidéo parlant de mon parcours, des formations que j'ai fait. En fait, les trois sujets importants qu'on va entamer aujourd'hui, ce sont les formations que j'ai faites. Deuxièmement, je vais vous donner mes conseils, les conseils que j'aurais voulu avoir avant de commencer mes formations et les conseils que j'aimerais vous donner pour chaque formation que vous allez faire, les points importants à retenir, comment choisir une bonne formation et tout, on verra ça au cours de la vidéo. Troisième point important, tant attendu, je vais vous parler un petit peu de la formation, des formations que je vais commencer, Inch'Allah, avec mon équipe et moi-même. Premièrement, la dernière vidéo, j'avais parlé de comment j'ai fini mon internat, comment est-ce que j'ai passé le résidana et la décision de rentrer dans le domaine de médecine esthétique, comment je l'avais prise. Et voilà, ma classe est une test. Dès que j'ai décidé de commencer la médecine esthétique, j'ai pas été orientée, je n'ai demandé à personne. Wahdi m'a tapé formation de médecine esthétique. D'ailleurs, plusieurs gens sont mais l'effort de taper formation de médecine esthétique, je suis comme à chaque élève proposition. D'ailleurs, j'ai tardé pour faire ce genre de vidéo pour vous conseiller. En fait, depuis que j'ai ouvert, j'ai commencé à recevoir ce genre de demandes pour vous parler, pour vous expliquer comment entamer ce domaine et tout. طولت باسكو كنت نشوف روحي انا مازالني ما حاش نقدر نعطي نصائح، مازال ما على باليش اذا طريقتي صحيحه، اذا الخطوه اللي خديتها مليحه، اذا صح حاجه انا كنت متردده فيها وجاوي دي دود فيها، كيفاش انا حنعطي دي كونساي لواحد اخرين. دونك سي بور سا طولت عليكم وكاين اللي زعفوا عليا ويقولوا لي ما بخلتي علينا ولا حسدتي ولا لوكو سي با دو تو لو كان لي خدموا معايا واللي مازالهم يخدموا معايا واللي يخدموا معايا وراحوا على بالهم تري تري بيان ا كيل بوين جو سوي جينيروز اون ماتيير دانفورماسيون. نعطي المعلومه على قد ما نقدر، بصح نهار ما نكونش قادره نهار نشوف باللي مانيش راح نفيدكم اكثر من هكذا مانيش راح نحضر. فوالا ودايوغ نحير نقول لك شغل انا جي ديموندي ا بيرسون، مانيش نقول بديموندي وليش، مي سي بوسيبل دو نو با ديموندي دو تو هذيك تراسي طون شومان وحدك براسك وربي يوفق. الوغ سو كو جي في تابي فورماسيون دو ميدسين استيتيك، حنحكي لكم اون ديتاي. جو سوي طومبي سور ان ليان اون سوسيتي فرونسيز كي فون لي فورماسيون دو ميدسين استيتيك. سيتي اول خطوه يا دو كاكا كومون تنسكريغ، كومون ميتر الايميل تاعك، نيميرو تيليفون اي تو. جو سوي انسكريت، قلت يلا وقت ما داروا يديروا، جو سوي انسكريت لتما وقعدت نحوس يلا اليوتيوب، يلا هذاك انستغرام، نحوس نشوف لي فيديو في لي زيتازوني، في هذا في التوسكي امارات وقطر وهكذا، نتبع ولي درت سويفغ لي بلوزيور ميتين استيتيك. خلاص تخلي هذه الفكره دخلت لي في راسي وجي مي ان بروغرام دون ما تقدرش تامنو. كانت لاي مازالها بيبي، كنت ديجا هكذا دايره خدمه باغ اكزومبل دي فيش دو باسيونت، شايفه كيفاش راح نولي زعما كنهضر مع مي باسيونت، كيفاش راح نولي نخدم معاهم، كيفاش راح ننظمهم، كيفاش راح ننظم وقتي، كيفاش راح ننظم الكابيني تاعي، واش راح نولي نخدم. قال بي اخ بي، وي بي اخ بي كنت غير كيما سمعت بيها هكذا ندير فيلر البوتوكس، كنت حابه ميم ندير نوتريسيون اي تو، شغل جافي ديجا ليماج دون ما تيت، كنت ندل جو ترافاي بوكو سور سا. وهذا راني نقول لكم انا جو راكونت مون اكسبيريونس اون ميم طون نوتي تو سا، يفو ترافايي بوكو ني با هذيك قبالة قال فيغ اون فورماسيون تاع 2 ولا 3 جور ولا ميم اون اني وتروحي ديريكت تصدمي مع لي باسيون. يفو فواغ ريماركي، شوفي دوكا راهو المجال مفتوح، عندنا في انستغرام في اليوتيوب تشوفي لي ميدسان، تشوفي لي ديتاي ديتاي تاعهم. دوك ايسيي دو روتينيغ، تلاحظوا بزاف وسيو تسجلوا كلش. دونك جي كومونسي هكا غير بيني وبين راسي، يلا نخدم على روحي. كتبت هكا تاني واحد النهار فورماسيون دو بي ار بي، كنت غير كيما سمعت بهكا سكوسي لا تكنيك دو بي ار بي، مشيت لابي فورماسيون دو بي ار بي، خرجت لي
un centre de formation en Fidzaïr. C'est un centre qui est vraiment نعزهم وقعدت فيا باسكو قعدوا عندي معاهم بزاف ذكريات مليحه بوندون كامل مي زاني مي كيلكو موا اون دير دو فورماسيون. لقيت ان سونتر كهنا في الجزائر دوماج دوماج ils ont arrêté, ils font plus les formations et c'est vraiment dommage. Donc لقيت هكا داير سونتر هنا في الجزائر دايرين فورماسيون دو بي ار بي. رحنا ديريكتومون جي زي ابلي تاوني وين رحت نشوف كنت انا وماما رحنا هكا ديرت ليها وتخلعت انا تاع المنقيده هكا شغل لقيت ان مود لي انا كنت حابه ندخل فيه هكا يديروا لي كونسلطاسيون ميديسين استيتيك كي فيزي لو بي ار بي فيزي هكا كيلكو اباري اون تو فيزي لي فورماسيون. Je me suis inscrite pour ma première formation de PRP. C'était كنت معلقة واحد الأمل على هذيك لا فورماسيون واحد ليسبوار كبير بالنسبة لي. هذه أول خطوة راح ندخل في هذا المجال راح شي شو راح تسلكني. كنت حاسة باللي أول خطوة دائما أول خطوة في أي مشروع كبير ولا صغير بزاف مهمة ونحطوا عليها أمل كبيرة. تولي زعما ما تكوني زعفانة شغل كي تفكري هذيك باللي عندك فورماسيون هذاك نعرف فلاني ولا زعما عندك اي حاجه عندك ديك الخطوه كي حد ديريها يروح لك الزعاف. سيتي كوم سا ديك لا بيريود عشتها ما بين ما سجلت في لا فورماسيون ما كانت تحجي لا فورماسيون. جو مابيل تري بيان جافي في اون انفيرسمون دو 2000 دينار 200000 عطاتهم لي ماما خلصناه درنا لو فيرسمون وخلاص راني نستنى وقتاش تلحق. نهار الحق يدي ما قدرتش نرقد في الليل خلاص البروغرامي وجدت ساكي ستيلوات مقلامه كاع وجدتها ستيلوات والالوان ولي ماركور والوراق بيوده وكراس هكذا اجندا قرعامه اللوم جا درت كونديسيون كودرت انا زعما رايحه ميته بالسعاده. رحت حطيت العيان في لاكريش نشوفها تري بيان كانوا مي بارون جو مرابيل كانوا ايزيتي على ترونجي هذاك الوقت سوا كانوا في جو مرابيل سوا كانوا في العمره ولا في اسبانيا هذيك الفتره ولا مش في وفا المهم روحت حطيت العيان في لاكريش خرجت هكذا من لاكريش بطونوبيل كاريت هبطت عند البيجوتي جافي فوندو جو مابيل تري بيان ما باك دو فيونساي دو فيونساي اي مون اليونس جي ليزي فوندو. مازالني شافي عليها تقول شي البارح صرات هذيك اللقطه وشغل تيلمون كان عندي بزاف اسبور في ديك لا فورماسيون قلت يلا معليش يتعودوا. قلت له البيجوتي قعد شو شافني هكذا مقيوسه قال لي معليش مدام ربي عبدك. قلت له قلت له باسكو ولاو يجوني صغار وانا صح باسكو كنت سمعت هذيك لابيريود ولاو يجوني صغار. بعتها وشغل بدراهمهم باش نخلص لا فورماسيون. قلت لكم مي بارون اي زيتي با لا وما دومونديت لهمش باش يخلصوا لي لا فورماسيون. رحت شوفوا في كامل اناقتي وماكيي وحال ندخل لواحد حسيت ما عباليش بدا ماشي مليح بزاف. انا جو سوي با دو جونغ نحط بزاف امل في حاجه مي هذيك الفورماسيون كنت حاطه فيها بزاف امل. كنت حاسه خلاص راني راحه ندخل وين راني حايبه المفتاح تاع وين المجال اللي حابه ندخله ما كانش عندي وحسيت هذيك الفورماسيون سيتي لوكا. رحت هكا طلعت الدور سيتي و دوزيام ايطاج لحقت نلهت هكا دخلت ليها بونجور قالت لي وي قلت لها سي بور لا فورماسيون قلت لها سي بور لا فورماسيون تقول ليش بدا رحت بكري انا ولا قلت لها جيت بكري بزاف. المهم هكا قالت لي شنو فورماسيون قلت لها فورماسيون تاع البي ار بي اليوم قالت لي ما عيطولكش. قلت لها بالكم شوفوا حسيت هكذا بدون ما بارد طاح فوقي شتي هذيك هكا واش جبل تاع احلام تكونوا دايرينها هاك يتكسر تحطمت قلبي حسيت قلبي حالي حبس تاع الصح. قلت لها وعلاش واش عيطولي قالت لي درناها لا سمين فاسي. قلت لها اش ما عيطوليش بالك نساوى كيفاش راني دايره فيرسمون تاع 200000 كيفاش ما تعيطوليش بدلو ايماجيني بدلو لا دات دو لا فورماسيون داروها اون سيمين افون وما عيطوليش جو سي با قال عندهم الغاشي بالك قالوا نقصوا كلكو زاخ دروك احسن جناد ما عجبهمش الاسم روحي هما بالك جاتهم عادي كانوا حيديروا سي فغي دوتر. بصح انا باش كي نقول لكم كيما الفن نقول لكم دائما باللي يفوك تجوزوا
اللي ما عرفت تقول لي دكتور راني حابه نولي كيما انتي دبري راسك خصك تجوزي بهاد النقطه تاع يتكسر قلبك يتكسروا احلامك وامالك كاع وتعاودي تلاقي روحك بالسيف وتسيي كيفاش تافونسي وليت لقيت شغل الدنيا تخربت في راسي كيفاش راح ندير زعما علاش هكذا ما عنديش صدر وعلاش انا علاش هكدا يصرى لي عباك شديت الطوموبيل ونبكي نبكي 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 هي بالك سي غيان موان كو غيان وقدر الله ورانا مؤمنين ونعرفو صافي هذاك المومو كي تصرى لك تولي بس هذاك واش كان عندك كان عندك هذيك لا فورماسيون حتى تخرجك من مرحله كانت بزاف صعيبه في حياتك وما صدقتش دون مانيير زعما فريمون ظلم سي تو ما عيطوا الكامل الاخرين وداروا الفورماسيون بيان وانت ما كانوش عيطوا لك رحت دبرست مليح في الدار بكيت هكذا عيطت تخسرت درتهم كاع اون بعد قلت يلا معليش قدر الله ما شاء فعل كان لازم نحكي لكم هاد لي تبرك باش تعرفوا باللي حاجه ما تجي بالساهل والصعيب ماشي انه برك شد كتاب واقرا ولا سيي براتيك وتو براتيك بيان هادو كاع مواقف كما قلت لكم في فيديو باسي يخلوك تو فورج تا بيرسوناليتي يخلوك تو بيرسيفير اكثر وتعطي اكثر ومدى بك تلحق رغم كل هذا تو تو دي مالغري كاع شنو يصرالي جو سري لو ميتر دو بي ار بي ان جور لا فورماسيون هادي اللي انا ضلموني ما عيطوليش فيها عيطوا بتدخل 100 ميتان واحد اخر هادوك ال 100 ميتان الاخر يي براتيك با لو بي ار بي اوسي بيان كو موا 3 ans après je vais pas rentrer dans ce détail ou là pour les انا je ne vais pas dire que انا احسن من mes collègues ou là mais pour le moment parlant du بي ار بي seulement alhamdoulillah j'ai une méthode spécifique à moi والناس اللي تعلمت عندي والناس اللي تخدم معايا إلزام ما ميثود سي با لا ميثود كو جي كونو ولا ابري في مي فورماسيون كو جي فات سي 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 ما بروبر ميثود دو بي ار بي اي افيك لاكيل جي دو تري بون ريزولتا الحمد لله لازم تعرفوا باللي خص تمرمد يكون بزاف باش النجاح يكون بزاف هذه قاعده ما ديريها مليح في راسك ما كاينش كيفاه ما تتمرمديش بزاف وتنجحي بزاف قد ما لو ريسك والالم يكون اكبر قد ما الفرحه تكون اكبر لا علينا هذه سيتي اول خطوه اول تونتاتيف دو فورماسيون لا علينا ومن بعد اون سيمين ابري هكا دو ديبريم و شويه مبحره ايتو جو ريسوا ان ابل نيميرو دو 033 دونك سيتي لا فرانس Et je réponds, c'est effectivement la société qui font les formations. Les comptes, je me suis inscrite à nous. Les pages sur Google. Mais on parle de Madame Jeunet, je suis de cette maintenant, je vais faire formation bientôt en France. Donner les détails et tout. J'ai pas pu avoir le visa entre temps, donc j'ai raté la formation Tahom aussi. Entre temps, l'autre école, ils ont fait d'autres sessions de formation. J'ai commencé les formations Tahom. Bon, l'école la société de France, c'était Sésame. Sésame esthétique, la Hufrey Dulcom. L'école Tahom, dommage, ils ont arrêté les formations, sinon je vous aurais orienté vers eux. بديت معاهم جات لي فورماسيون هكذا تروك جلوبال بالحاجه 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 ابري لا سوسيتي فرونسيز ils ont fait une formation au Maroc et c'était vraiment le pas qui a changé ma vie c'était dur pour partir laisser la yenne كانت صغيره خليتها لماما وما سœur c'était pas évident c'était dur de convaincre mon père بلي رايحه une formation قيتها sur internet قال لي ما كاش منها ويتمسخروا بيك ودوك تماركي تلحقي لتما ما تلقاي حتى واحد وهكذا سيتي با ايفيدون كو سيتي شير سيتي ترو شير بور موا في هذاك الوقت سيتي شير جو مو سوي كوميم انسكريت جي بري لو ريسك رحت شوفوا شتو الامل اللي قلت لكم هذيك تاع لا فورماسيون تاع بي ار بي الامل اللي كان عندي في لا فورماسيون تاع لو ماروك سيتي اكبر بألف خطره رحت عبالكم وشنو تخلي كلش موراك خليت بنتي خليت ديت كاع واش كان عندي دراهم وش
تبعت quelques articles تاع ديف ورحت كان عندي بزاف بزاف espoir. J'ai pris un très grand risque. رحت هيدا كازا من كازا سيتي مراكش والحمد لله تعويض تاع ربي كان اكبر من واش تتصوروا. C'était pas seulement une formation. بغيت نهضر على انه دو تري بون فورماتور اون تري بون براتيك لي زورغانيزاتور ايتي توب لي جون كي ايتي لابا بلا كل واحد هكا قال لي كلمه هكذا ما حاش نقدر ننسى له خيره في هذيك لا فورماسيون تاع لو ماروك. كي رجعت انسانه واحد اخرى رجعت عبد جديد. لا شونس كو جافي سي كو جيتي لو ميديسان لو بلو جون في لا فورماسيون هذيك. كنت انا اصغر وحده انا جيتي فريشمون ديبلومي هذا وين بسم الله نحوس نافيغي لا ميديسين استيتيك وكاع اللي كانوا بريزون كامل سيتي دي زونسيان ميديسان des médecins qui avaient déjà leur cabinet, leur très grand cabinet, qui avaient des centres, qui avaient vraiment plusieurs médecins qui travaillent pour eux. Donc, c'était des Français, des Suisses, des Belges, des Marocains et deux Algériens. Les seuls, les Mahalbounich. Les seuls, les Marimounich. Mahdrosh Maraya, pourtant, c'est des médecins vraiment plus âgés que moi qui n'ont pas d'aller dans la salle mais apparemment Rafo l'emplacement et apparemment c'est le cas. Bref, en tout cas les autres médecins ils étaient tellement gentils, tellement bienveillants, tellement adorables avec moi et serviables et نصحوني عطاوني المعلومه اللي لازم شجعوني وي فتحي مازال كي صغيره جافي شحال 25 كوم 26 ans à l'époque تفتحي وي tu vas ouvrir ton cabinet tu vas faire médecine esthétique tu vas réussir وهذا يحكوا لي هما كيفاش بدا وكيفاش بلي كل حاجه تجي صعيبه ماشي اذا لحقوا كيما انا دوكا راني نقول بزاف واحد اخرين اذا كنتو تشوفوا فيا انا دوكا ناجحه عرفوا بلي بديت من والو مازال ما نسميش روحي انا ناجحه مي على الاقل أنا دايرة خطوة للأمام. بديت من ما كان والو جافي دي دوت جيتي غير ما كنت نعرف والو ما كنت عارفة وين راح نروح والحمد لله دوك لحقت مادا بيا نقولها لكم ليكم كامل أي واحد قادر يلحق قلت لكم تهلاو فيا. شوفوا جي باسي هذاك لو سيجور كامل اي لا فورماسيون كامل او ماروك اون دور دي كور دي مومون تاع لي كونفيرونس. Il y avait les moments de l'hôtel, c'était en or. Il y avait que des conseils. Des conseils sahibs. On dirait des conseils en or. C'est des méthodes de travail, des façons de travail. Franchement, merci beaucoup à tous les médecins. Bref, je suis revenue du Maroc avec une énergie, une force et nous avons خلاص انا اللي خصني نخدم. Et je tombe par hasard sur une annonce à la marjat. Je tombe par hasard sur une annonce d'une clinique qui cherchait à la base une esthéticienne. Et c'est une clinique médicale qui font l'esthétique, c'est une clinique très connue, c'est la clinique de docteur Hamouche que je remercie beaucoup aussi. J'ai postulé, j'ai envoyé un message, voilà, c'était leur fille qui tenait le contact. Donc, d'accord, le numéro de téléphone. Je suis passée avec Madame Hamouche pour l'entretien, voilà, on a parlé, j'étais fraîchement diplômée, même par rapport à la médecine esthétique, j'avais beaucoup, vraiment beaucoup d'énergie pour travailler, pour me donner à fond. Pour, si vous voulez, apprendre en même temps les étudiants en médecine, vous allez me comprendre. Les années de médecine, c'était l'auto-formation. Moi, personnellement, c'était l'auto-formation. Je suis allée à l'hôpital, je suis allée à l'hôpital, je suis allée à l'hôpital, j'ai essayé d'apprendre, les livres, je suis sur Internet, c'était plus que ce qu'on apprenait sur la conférence avec le prof. On est d'accord. Et pareil pour la médecine esthétique, c'est l'auto-formation. Parce qu'il n'y a pas assez de livres. Et ce n'est pas tout le monde qui te donne l'information aussi facilement. Donc c'est à toi d'affronter le patient, de faire avec le pas vers le patient. Après tu vas découvrir à Faïs. Il ne faut pas que... Je vais pas lui démaquiller. Tu démaquilles, tu touches la peau, tu fais des nettoyages de peau pour bien apprendre.
Bref, j'ai postulé chez Hamouche, on a fait l'entretien, j'ai dit à Madame Hamouche, elle m'a accepté. J'ai commencé avec 6 jours sur 7, travail, c'est vraiment la bonne énergie, j'ai travaillé à fond. J'ai travaillé 6 mois avec Hamouche, c'était vraiment très très bénéfique. Le maître de moi-même en face de patient, mais quel genre assistant, maître assistant, résident majeur, c'est ou là non, t'es ouais de grâce que le patient, tu fais les diagnostics ouais, tu décides le traitement ouais, tu assumes si tu fais une petite erreur ou là tu rectifies, tu assumes de la prescription t'es c'était vraiment une responsabilité liée à l'immunité bzzaf bzzaf. Bref, après les 6 mois, il y a eu un petit pas malentendu, mais comme là, qadari ou maktoubi fil la clinique Hamouche, que je remercie. Que je remercie beaucoup. Li kant fatra ma'ahom bzzaf hayla, ta'rfet 'ala nas bzzaf haylin w khdemt khidma li nhabha. Après ça, j'ai travaillé aussi un mois dont je ne suis pas du tout fière. Dans un centre d'esthétique aussi. Parce que même il y a l'expérience là, l'expérience avec le mois, et heureusement que c'était que un mois, mais il y a des diatos avec l'endroit. J'ai eu le réflexe de coucou, tu es médecin, tu es compétente, les gens t'aiment, on vient, on te demande personnellement, je suis la docteur Ihsan Bachidouzoumaha, ce genre de personnes qui ne te respectent pas, qui essayent de te rabaisser. عندهم هذيك القدرة والشجاعة انهم يفتحوا دي سنتر ويجيو يخدموا دي ميدسان افيك تي كومبيتونس عندهم ويدلوهم ويهينوهم وانتيا افيك تو سا ما خممتيش تفتحي واحد الكابيني انا لي دي دوفغير ان كابيني سيتي فريمون بعيده بزاف بور مو شغل امبوسيبل جو بوري لو فير مي ابري ما شفت كيفاش لي باسيون تاعها وسعوا عليا ومن الكلينيك الاخرى تبعوني وهكذا سايي قلت سي فيزابل واكثر حاجه زعما البوزيتيف اللي جاتني من هذاك لو مو اللي خدمت عندها سيتي لا كونيسونس دون امي دون كوبين دون سور سيتي ليندا لولا شيك دو لولا اللي تاني تعاونتني بزاف بالبوزيتيف انرجي تاعها بالتنميه البشريه تاعها عاونتني بزاف شجعتني احسن tu as des capacités tu vas ouvrir ton cabinet tu vas réussir. Donc j'ai travaillé avec le mois où c'est vrai il y a eu un petit malentendu, c'était vraiment désagréable le travail là-bas. Je suis allée à la maison. ما كنت بيبا ما قريتي ما كي لابا موندو لايان هبطت من التمل حق تاع عند مونبير قلت له سايي جو في اوفرير مون كابيني مونبير وما سير سايي جو في اوفرير اي جي كومونسي ا ترافايي سور سا il faut savoir par rapport aux formations راني نحكي en même temps entre temps tout ça les 6 mois par exemple عند حموش c'était كامل des formations à chaque fois que نسمع كاينه une formation نروح نديرها. Mais après, je vais rentrer là, on rentre dans. Je vais vous donner maintenant les conseils pour les formations. Mais tu vas rentrer comme les formations. Mais tu vas dire que et ça me suffit. Make fish. Filler, dire que c'est une formation de filler ou make fournish. Parce que chaque formation, tu vas te faire des feedback. Tu vas te faire un fournisseur de feedback qui doit être dans le cabinet. Tu vas te faire des patients. Tu vas te faire des amis. تلقاي راح ترفدي معلومه يمكن معلومه وحده اون سول تكنيك دخلت على سيغان كيفاش ديريها كلش وين نسمع فورماسيون راح نديرها ما بخلتش على روحي جوزا سوق نخدم عند حموش غير لابي نخليها في لونفلوب مغلوقه ما نفتحهاش باش تلحق وقت الفورماسيون نروح نحط بوندون هذيك لابيريود وين كنت نشوف انا يا مي كوبين والدنيا خرجات ولي ريستورون اي سي بيرميتي لي ريستورون تاع 500000 جو سي با انا كنت حرمه روحي من كلش
على روحي الايام كنت نفششها، مي انا على روحي محرمه من كلش باسكو جو سوي ديتيرميني جي دي فورماسيون افير نخلي كلش بور مي فورماسيون. دونك نصيحتي الاولى سي كو فيت دي فورماسيون اسيستي او فورماسيون اوتون كو فو بوفي، ما تبخيش على روحك ما تقوليش وحده ونقدر نفتح بها سا نسوفي با. ثاني نصيحه نعطيها لكم بارابور لي فورماسيون سي كو ما ديروش ماشي ما ديروهمش لي فورماسيون اللي يكون فيها كاع لا ميديسين استيتيك سا نو سير ا ريان. ما تلقاي فورماسيون ما فاتشوفهم فيهم بي ار بي ميزوثيرابي بيلينغ فيلر بوتوكس ميكرونيدلينغ كاع كامل لا ميديسين استيتيك في دو جوغ امبوسيبل. تقدري ديريها هادي يا الله زعما برك محو أمية لا ميديسين استيتيك جينيراليتي سور لا ميديسين استيتيك tu rentres tu vas juste savoir ce que c'est que filler ce que c'est que le botox ce que c'est le peeling ou هذا مكان. Mais زعما pour bien apprendre c'est pas en deux jours. Il faut alors, les formations que j'avais fait c'était alors, les formations que j'ai faites c'était par thème PRP 2 jours filler 2 jours formation botox direct formation laser هذا un thème bien précis باش الواحد يpratique bien il apprend bien il pose bien des questions باش يقدر يافونسي. حاجه واحده اخرى نقدر ننصحكم بها بالنسبه لي فورماسيون سي التركيز. التركيز سي تري امبورطون. دوك نحكي لكم كيفاش نركزوا في لا فورماسيون و كيس كون دو روتينير. انايا ملي كنت في لا فاك ملي كنا نديروا لا براتيك في لا فاك سيتي نشوف بزاف نشوف لو بروف يدوك فاش راهي تنجيكتي رجلوك فاش راهي واقفه واش لو كوتي راه تاع لو باسيون لو باسيون شحال هو طالع ظهر ولا هابط وين حط يدو هادي وين حط يدو الاخرى باش شد لا سيرينغ باش شد لو ديرمابين وين حط الماتيريال تاعو اسا دغوات ولا اسا غوش تو سا جو فوز اسور كو سي تري امبورطون. لو هذاك لو بريليفمون ديالو افيك او سون غارو شحال انجيكتا لونغل تاع لا سيرين كيفاش تدخل تو سا يفو اتر تري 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 بيان اوبسيرفاتور. حاجه واحده اخرى واللي هي ماشي مليحه وما ننصحكش بها ابدا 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 سي فيلمي بوندون لي فورماسيون سا نو سير ابسولومون ا ريان. هذيك الشاشه هذا ليكرون صغيور تاع التليفون واش راح يولي لك كم سي كان يوتيوب في التلفزيون التلفزيون حياتك كامل ليماج ما با تدوني كاع ليماج شوفي بعينيك انغوجيستر سي tu as une remarque à faire اكتبيها قال رجلو طواها قال لو دوسي تاع هذاك هكذا بس كي الوقفه تاع لو ميتسا والحركه تاع يديه وكامل كل سي امبورطون ميت فيلمي واش بوندون لي فورماسيون سا نو سير ا ريان. تقعد هكا بعد تاع كي تعمل كي تعاود تشوفي لا فيديو حتى تفهمي فهمي التم سور بلاس سالي سي نوتي tu es médecin quand même كيش زعما ماشي موالفه هاد لي جيست ولا tu es médecin شوفي بعينك وسجلي. حاجه واحده اخرى الكتابه يفو تو نوتي تو تيكريغ تو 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 دي فوا بزاف دي بروف يعني يعطوا المعلومه حدا ما تكونش مكتوبه في البوليكوب ما يقولها لكش من بعد ايتو ما في لا براتيكا دي فوا ما يقول لكش داري يدو هكا ولا هو يخدم ديريكت لو سونس تاع دير مابيل يل فابيل تو دير هو يخدم بتتخصصي ان ريفليكس بور وي برك ما واش راح يقولو من تي تو دو ريكاردي اي نوتي تو. حاجه واحده اخرى انا كنت نديرها بيرسونيلمون ملي كنت في لافاك وحتى كي بديت لي فورماسيون تاعي هذوما تاع لا ميديسين استيتيك سيتي الخبيش نلصق في لي فورماتور نلصق فيه نعاونو شوفو جو كومونس باغ نعطيلو لي كومبريس نمسح لو فيزاج تاع لا باسيونت نركبلو لي سيرينغ منا يلقى يدي معاه غابيدمون وحدو يعطيني نانجيكتي. Il faut pas tarifer le traitement. Vous êtes les gars, nous, ils déroulent les formations. Tu dis, ah, on a la patiente. Tu dis, j'ai démaquillé. Elle a même démaquillé chez la patiente. Elle a démaquillé. Toi, bah, je te dis, à un nettoyage de peau. Allez, je fais pas le nettoyage de peau. Mais tu tarifes le traitement. Parce que, hadou les petits détails. Ah, ouais, les chadouk, karibam, la patiente. Taniyan, ils chadouk, ta'af, les hadjats.
على لابو ما تقدريش تعرفيها هكا من بعيد، ما تقدريش تلقايها في لي بوليكوم واحد ما حيقدر يقريها لك. على قد ما تتقربي لابو تشوفيها مليح تشوفي لا نيتوا تشوفي دي نيتواج دو بو تشوفي هيدا تبداي بيهم تمسي لابو تعرفي لي ديفيرون تيكستور تعرفي لي ديفيرون بروبليم تعرفي تو ديتيكت رابيدمون لابو سنسيبل تو ديتيكت رابيدمون لابو غراس اي تو بون تو سا فو لوري بوندون لي فورماسيون تعرفوني انا دون توت لي انفورماسيون مي جوست ما تعرفوش الخدمه ازدمو انا هكذا نبقى لاصقه في لو فورماتور لاصقه فيه نعاونو نرمي الزبل معليش ندير هذوك لافيس حتى يعطيني المس وقد ما تمسي قد مليح والاخرين اللي يكونوا معايا في لي فورماسيون ماشي كاع زعما انا وحدي نخدم مي اون جينيرال تلقاي واحد التليفون وتفيلمي ما تفيدميش بوندون لا فورماسيون ديريها مليح في راسك قالت لي دكتور دو نت جو في با فيلمي سواء ميتينيستيك ولا فورماسيون تاع حاجه وحده اخرى ابرون اي براتيك شوفي ومسي مسي يا لو كان الباسيون ديري لها كاريس تاع ما تقلقيش روحك ولا هذا الاسكي وجاك ولا هكذا يفو اتر بروش من الباسيون في هذاك لو مومون خلي من التليفون. Voilà pour les conseils. Normalement, j'ai donné tous les conseils que j'ai. C'est faire beaucoup de formations pendant la pratique, pendant la formation. Il faut être complètement dedans. Jamais le téléphone. Il faut tout écrire. Il faut choisir les bonnes formations. Il faut pas te brûler la roue comme. Il faut pas tenter d'examen une seule formation on aura une après une fois tu te casses, ça y est, c'est foutu. حاجة الخامسة اللي ولا الأخيرة اللي نقدر نعطيها لكم كم كونسي سي كو لا ميديسين استيتيك سي ان تري بون كرينو سي لو مومون سي تو ام سي تو ام فو سافوار كو سي با ان تروك اللي ساهل ولا فيها الراحة ولا تعيا وتتعبي وظهرك يوجعك وما عندكش الوقت لروحك لدارك لولادك اي تو كوم تو ترافاي مي سي تو ام سا فو لو كو سي فريمون راهو طالع اون كريشندو راهو في الطلعه سي لو مومون سي هكا تشي ديبلومي سي تو بونس ا سا il faut agir دوك خاصك تاخدي اول خطوه ما تستناش باسكو دون كلكوز اني سا سرا ساتوري راح تعمر وما حاش يكون لك بلاصه تولي تقولي باش داني جافي ليدي دون لا تيت اي جي لي با رياليزي Donc essayez d'avancer maintenant et je suis là pour vous conseiller, pour vous donner plus d'idées, plus de détails. Lina Kadalin Dirha, Marash Nibrelkom, رزق على ربي وكامل نقدروا ننجحوا كامل نقدروا نوصلوا ما تقوليش زعما خلاص دوكا انا ش بوغي با تريتي تو لو مون حاش تقولي كاين دكتور زناد ساي وكاين دكتور فلانه ما حاش نقدروا نخدموا كامل نقدروا نخدموا الجي ني با انكور ساتوري الجيري سي با انكور ساتوري الوغ لا الولايات الاخرين سي فريمون يا بوكو دو دوموند جو ريسوا بوكو دو باسيونت دي زوتر ولايا دونك c'est le moment خدمو وديروها سي ان تري بون كرينو فوالا اخر سوجي اللي هو مي فورماسيون depuis que j'ai commencé j'ai reçu beaucoup de demandes de votre part pour vous faire des formations et j'ai enfin pris la décision de commencer من قلبي انا j'ai toujours été non seulement perfectionniste mais aussi نحب نكون عندي لمستي الخاصة عندي ما توش في كل حاجة نديرها كيما كي بديت la médecine esthétique et j'ai commencé en même temps les réseaux sociaux j'ai commencé Instagram YouTube et tout j'étais presque la seule j'étais presque la première médecin qui travaille en même temps elle fait ce genre de vidéos dans son domaine تعطينا صالح في المجال تاعها et tout قريبه aussi proche des gens aussi proche de ses patients j'étais la première d'ailleurs j'avais reçu beaucoup de critiques كيفاش طبيب يدير هكا et tout oui كيما architecte يدير هكا كيما اللي يقرا لي لونغ يدير هكذا كيما اللي يقرا ميديسين il peut faire ça les réseaux sociaux c'est très important قربوني اكثر من mes patients وخلاوني j'influence beaucoup de mes collègues pour faire ça et par la suite il y a eu beaucoup de médecins qui sont maintenant sur les réseaux alhamdoulillah tant mieux je suis très fière de tous et pareil pour les formations j'aimerais être vraiment un petit peu spéciale ça ne sera pas des formations normal ou la banale ou la زعما كيما الكامل les formations اللي كاينين ce sera vraiment un truc
spécifique à Dr. Jeanette comme comme j'ai toujours voulu faire. نحب تكون حاجة خاصة فيها هذيك لا توش تاع إحسان. راح يكونوا بإذن الله دي فورماسيون كيما أنا جوري فولو أفوار كيما أنا كنت حايبة يعلموني بطريقتي بمي بروبر ميثود الحمد لله كي سون assez efficace, j'ai vraiment de très bons résultats avec mes propres méthodes, alhamdoulilah. Ça va commencer très très bientôt, on travaille jour et nuit sur ça. En plus du travail dans le cabinet, la gérance des patientes, la maison et tout, je travaille jour et nuit pour les formations. Vous aurez un très bon support théorique et de la très bonne pratique aussi dans un cadre très agréable, dans un voilà, dans un hôtel et tout, vous serez très bien pris en charge. Pour le lancement de la formation, vous l'attendez sur Instagram, inchallah, avec une vidéo IGTV dans quelques jours, bi-idhnillah, pas plus d'une semaine. Et ça sera la fin février, inchallah. Vous êtes tous les bienvenus, Nsa Wurjel, essentiellement médecins, pharmaciens et dentistes, et les étudiants de ces trois filières. Je vous avais dit que j'allais réfléchir pour tout ce qui est biologique et pour tout ce qui est biologiste et paramédical. Je n'ai pas encore pris la décision. Attendez, quand je fais le lancement, voilà, je suis en train de répondre à vos questions pour les formations. Vous aurez une attestation, bien sûr. Je vous donne le programme à l'avance. Qu'est-ce qu'il va apprendre le médecin pendant ma formation et le thème de la formation aussi, je ne vous l'avais pas encore donné. Voilà, donc ça sera très bientôt les formations. Restez branchés sur Instagram, je vous laisse mon Instagram ici, les mates branch Instagram. J'espère que vous avez aimé la vidéo, je vous remercie de ma vie et inchallah que vous avez un mesure ahsan bzaf min li drtou ana. وتنجحوا ان شاء الله بوركوا با نكون انفلونسيت ولا وهكذا بجزء صغير بحبه صغيره الواحد بالك يلقاها يوم القيامه اجر ليه. جو فو دي ا تري بيانتو. سلام.